گنجاتوں۔ چاہ درستگا یا نا؟ ہاں، ہاں، بیا۔ سنبھال، سنبھال یا۔ کار بائش میں رنگ میں سر پروشتی تئی۔ میں دست سوت ہاں، بس تئی دست۔ ترا اے زراں بدے، نوکیں گجلیا بیار، اے زراں تو چون کنے جندمے؟ تئی زر منی حوالہ نے، تو منا کجا وتی دولت داتا منا، زر تئی وتی کیسگا آیا۔ منی کیسگا نہ آیا، ہم شپ کیسگا پٹگے۔ یا اللہ، میں دست سوت کا ہوا۔ لگنا انگو کا گتیرا بھائی۔ جلدی چایا ور برو باغ میں دا سلک تو کشتا ہے۔ نگنے دے مائے رائیں۔ ہاں، نگنا بزی ترا ہوں گدے کا نگن ورگا یا۔ ترا نگن پچک زور جان۔ اے میں وہ تو تام کشتا۔ چوکانگا وابا اودا چوکاں جو رکشی پاد بکنا، ما کنور بکنے، چوکاں پاد بکنے، چے بکنے۔ اتی گامیشی چوک منی ابرائے نذیراں، کتگ مناں داتگ۔ من دوا بدے آؤ۔ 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 برو باغا جندم بے۔ روگاں ڈگارا۔ کار بائی تئی درنگ گرے، تی درنگا دیر نہ کنے جندمے۔ من نزانا یا ترا میں ما یلدا۔ ما روگا باغا نا سبارگا کو صادقا روان دے۔ یا۔ پاد آ۔ اماں مالو ہے۔ در محمد پاد آ، در محمد۔ پاد آ اڑے۔ در محمد پاد آ یا۔ چون؟ پاد آ۔ آیا یل دے، برو تو ہوا یا۔ پاد آ، پاد آ برو۔ پاد آ۔ او، گتلا۔ برو، پاد آ، آیا مستا یا۔ پاد آ ربو، پاد آ۔ برو، برو۔ یا برو دے میں شاد ربو۔ پاد آ برو۔ بچا پاد آ تو مستا۔ ارے، آ روز کدی گئے کہ تو نہ میزے۔ پاد آ۔ پاد آ برو دے میں شاد پاد آ۔ برو بے چادرا برو۔ رواجی مارا دور دے گنے کایاں۔ ہوش مر، ہوش، صدقہ پہ۔ کم بہتا دور دات کے کار پسرا۔ ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر الحمدللہ۔ شکر ہاں، جوڑ ہے، دست ہے۔ شکر ہے۔ دگہ ہیر ہے۔ شکر الحمدللہ۔ رگاں کشتگا نہ نا؟ انا ایشان رگاں من نہ کشاں، تئی دلا من کوراں زاناں۔ نہ، کوری گپ نہ، ایشان گرما جتا نا، گرما۔ گرما نہ جتا، من انگا سرا سوداں۔ ہاؤ، دگہ تو ڈڈ ہے۔ شکر الحمدللہ۔ انجا تو ڈڈ ہے۔ شکر ہے۔ ہاؤ۔ تئی چک مردم جوڑاں۔ پھر رہا ہے شکر۔ ہاں، گرمے ہونی موسم برے مانگو بروں کنے ما۔ برے۔ ہاؤ۔ ہاؤ تو سراب ہے نا؟ ہاؤ ما سرایاں بیار رہے۔ پیٹ اولا تالان دے، تو مرچی انگو چتو اتکگ ئے؟ ہنچو ٹرگا تو نانے بیکاریں مردم، بیکاری ہیں، بے دندائی ہیں، ما ہنچو ٹراں ٹرانا تئی باغ نے واسطہ، تئی باغا چاراں کہ ڈیرے تو ہمیں کو گشی ہے۔ او۔ او۔ تو گلکا بالے کو۔ ہمیشہ ہمدا ما سر پٹاں۔ نہ شپ کپاں نہ روچ۔ کپی بیڑیا ہمانگو کہیں سے مارا وہ گھیم پٹارا کٹو۔ بیڑی ترا نہ کشی۔ بیڑی نہ کشی، ما وہ ہلاساں۔ او، ہمیں بیڑیاں نہ کشاں نی سا پر نے۔ نہ بے بیڑیا منا نہ شپا وابا نہ روچا آرام۔ کلی پپ ساڑے تنگا گوما۔ پپ، پپ نہ سڑا منی۔ ما ہمیں بیڑیا کشاں نپس منی پر نے۔ میری؟ ہاں۔ داد رحیم نے وا کلوے راہ داتگی، اشتہان، اشتہان زی چہ مکران آتکا۔ ہاؤ۔ اشتہان نے میں کولے کتا منی نے وا گو اشتہان۔ بلے۔ کہ بیا گوادرا کارے، ہمیں جیٹیا انگریزی کارے۔ ہاؤ۔ ما نی انچو دل مانگا روگا ہمانگو۔ کار وا شریں چیزے۔ بیکاری وا گرانے۔ بیکاری مارا تنگ کتا نی ما ہنسی سرنالیں کائیں پٹی باغا۔ ہاؤ۔ تئی گل کایاں نکاری روان گنداں، تئی بزگی آیاں۔ چون کناں، کنے ہو نبی، نہ کنے ہو نبی۔ ہاؤ۔ چار ڈگر استا گو، کمے و کشت والایاں پٹاناں وامداراں برتاں کمبہ۔ اے ہاؤ، پیری ما تو زمانی کی سنگتیں، تئی جٹکیں چاٹاں انگا آپائے نہ کپاں بیلو۔ گندڑے لڑانگ من ترا چون کتا؟ تو کتا کہ تئی ٹکٹ زر ہر رو من داتگاں پیری۔ او منی ٹکٹ زر مدام تو داتگاں کہ تو تانگری چکی ہے۔ تانگری چکی نا، چار ڈگر اتنا منی پتے ما تو وہ پٹانا داتنا، کستان سرا زر گپتاں ہر رو باسکوپا شتتی۔ او باسکوپا ترا ہمبرا دگے نہ رستا تو منی بڈا کپتگے۔ تئی بڈا من نہ کپتگاں، اڑے ما ہما روچی دلاوری بیتگاں، تو منا بڈ تا من دل پاکی بیتگاں، گشتے تو وب بیتگے چالاکی۔ او منی چالاکی پر تو بیایا۔ منی سوٹ کا متی چالاکی، تئی اودا مل لاپا تو گر رے کمبت بری ترا کنٹگی لگی تو چست بئے۔ انگت شاہ پر نبی ہیدا ہزناگے، مارا ہوں وتی پادا بوگوں۔ گپ و بازاں پولا۔ ہاؤ۔ تو پہ سلامتی گوادرا روگے؟ انچے ارادو داشتا انتی بات نصیب آئی بی۔ او نی قسمت بارے تو پدا کدی واتر بکنے۔ ہاؤ۔ من وترا باز پلتگ و وارتا۔ ہاؤ۔ بلے انگا ہوں یا ڈوکے ترا جنا۔ ہاؤ، یا چگلی انگا ہوں کا گوشت سگی نا۔ ہاؤ۔ ایتی ہمیں گونڈویں جنک نئے جنت۔ ہاؤ۔ اشیا بدے بنا پہ صادقہ۔ ہاؤ، اے تئی گے پیری۔ ہاؤ، اے منی نشاریں۔ او پہ کواٹ مرگا سہاک درویش نہ ویشی ء بزی تو۔ او انچیں گپے جتگ ئے۔ نہ انچیں۔ اے رموا کم بہتا مرچی منی گامے شنگو بستا۔ اے گوکے پیری تو کورے تو ٹیلگاں دیم دات اساں۔ گوکینگو آرتگ ئے؟ اے ہاؤ۔ ہاں، ما چماں کمیں گرش نہ کناں تو برات ئے۔ او وہدی وا گوشتا وا سال کہ کایاں ما 550 نی دل موا شورا پہ پیشی بہارگاہا۔ او انچیں گپے مئے پیریناں جتا پرزگاں۔ او در اول بریفتی نوہت دیاں گواہا۔ او چوش بی۔ روشنیں دیدوک چہ نظرگاہا نی تسک خامور بنداں دیر و گستاہا۔ چہ شادہانی شکار جاہا۔ پیری استی آخری ء کنچتیں دنتانی ہاں سست بند رہا۔ او انچیں گپے جناں۔ اوڑا بھی اسال۔ او بلوچ مرتگاں گا۔ او۔ میار جلیں ملوک۔ او با۔ آ راجانی تران تروشیں سروک، رپتاں وزیر ہاک ڈوک۔ او انچیں گپے جناں۔ پش کپتاں منی تئی ڈولیں نزانت کاریں گنوک۔ راستیں۔ لاپ غلاماں مثل گوک۔ او۔ تو پاچنا مست و جنوک۔ بلے۔ عزت کچمیں کاسلوک۔ دروک و دوچوک و وروک۔ پیری ہمساہگ ء تام بروک۔ تو چک پد نہ بئے، ہاؤ۔ بلے دلا پہ کارا زور دئے۔ ہاؤ۔ نی تو کدی پہ سلامتی روئے گوادرا؟ منا پیری کٹو باندات نی۔ ہاؤ۔ بس کہ ما مرچی ہوں شتاں۔ برو وار کار بکن، رول ما اوداں پدا نہ چے کار انگریز کار نہ بی، بلے کارے اوداں بے کارا نیائے۔ نا، اللہ حضور من تا تو نہ کتا کہ من دگہ برے بے کارا بیایاں۔ ہاؤ، کار کن۔ پیری وشے نا من رواں۔ بنینگا سبارگ ٹیم ہے۔ سبارگ نہ کنا رواں میتگا سر ما۔ ایتی دستا بھی مزن پٹ پاتے نہیں بستا۔ اے دستا بلے یا بچے منا ہا۔ ہاؤ۔ در محمد نامینے زار پسر۔ ہاؤ۔ اشیا داشتا یا ککڑی۔ ہاؤ۔ من تگرد سرا لیٹ تگانو شوم 16 ککڑ بے منی دستا لگت بداں چورا چورا بکاں۔ ہاؤ، تو ساڑے تگے میری۔ ہاؤ، ہونا چو زگیں آپا دائے گیں۔ ہاؤ۔ پیری گڑا ما رواں۔ بنے ابا سبارگ ٹیمے، بچہ ہوں دیر کتا کم بہتا۔ نا، ما پیری رواں، ما رواں، ما سر با میتگا۔ اوڑا وشیں سلام دے۔ گنجا ٹونڈا سلام دے۔ علیکم سلام۔ وشیں نا۔ آستو بیا نارشتان ریچے۔ بیا بچا جلدی مارا گرسا کو۔ ایر کنے من پہ۔ نارشتیاں ابا۔ نگن پیمازاں۔ ہاں، کشت مارا اے پیمازاں، بنا رمبی، بنا رمبی اے۔ شپرو نارشت میں نگن پیمازاں۔ تئی مات نوشی ڈالے لاڑ بدیاں، روان بدیاں۔ دو کجا اڑان پہ؟ کچکاں مردار کتنا۔ گار باتے کچک نگنا برو تی مات سرا بجان۔ ارے ماتا حال دے، منا پتا جت۔ ابڑے من مرتاں۔ برو تی ماتا حال دے، چکے حبرے بکن شما وتی ماتا حال دے، دگہ حبر ہا یا نہیں؟ دیر تیتا برو کتیرا۔ اے نصیب نا تگردے پچ بکا مردم نیندی۔ او سادے! سادے تگردا بیاتی پچ نیندی۔ او ما پکنی دھنک چہ ترا ہوں آرام نہیں۔ پاسی یا۔ بتا اے دے ما بے تو گوتی ککڑا۔ ترا گو ککڑا آرام نہیں، دگہ کار ارے آرام نہیں۔ ہاں، گوتی ککڑا۔ بس یا تو بار بار جتا نارشت روانہ دے چکا منی نہ جنا۔ چکاں تئی گا نارشت کلا دے بیاراں تئی تیلگا چے۔ اے گوشاں۔ شرف پہ آئے گا یا۔ نہ نند کتیرا بئے۔ دوا مدے۔ دوا لاپ با ترا۔ آ، چے گپے؟ کاری صحیح ہے؟ آ۔ متی پولاد منی باغات کا بولا نگارا۔ پولادا چے گوشتا گوں ترا؟ پولاد ہمیں گوادر روگ گپاں جنگے۔ آ، ہدائرو منی کرا اتکان چو گوشتی۔ چے گوشتا ہدائرا؟ ہدائرا گوشتا کہ دادری ما کلو کتا کہ کیا بگو تو بیا اودا جی جی بنگے ہمودا پتر ما کارے در گیت کا۔ گوں منا ہوں ہمیں گپاں جنگے۔ آ، گڑا ایسیان چار گاؤں روگی۔ بیگاہ یا برو سیلے بدے چارے و بیا گڑا باہوں روانے وشت کن۔ آ، شرے گڑا رہنا۔ آؤ۔ تی ترا مدار، مارا و کشتا گرما۔ بتا سادے میشا کایاں دائیں۔ ما جان نہ شدیں، مارا مات اکل نہ، مئے شلوار تر بی، مارا مات لوگا بی پدا شپا نیلی۔ ما جان نہ شدیں، اڑے برے مئے۔ ارے ناکو مولدا دائے کہ ہمرو مارا عقل دائے، کسانی ہوں مارا عقل دائے۔ ارے، ارے۔ ارے بیا بھائی، اے بیا رہے، ناکو مولدا دے، بیا۔ اے بھاگ کا جلدی۔ ناکو مولدا دے۔ سرکار کا بچہ۔ ما شمارا گشتا دا کدی کنے شما ہمدا کائے کنڈیا، شما مزن نہ بیتا زانا، ہاں؟ بلے کارے شروعات کنے شما پتا دا کوئی کو ڈالا جنتے چے کنتے، مزن نہ بیتا شما شاد، ہاں؟ بچا سمبا دستا مپروشے۔ براتا ما دیر کتا بارے کجا شتگا؟ تو اے بچہ وتی جا سرپد کا۔ اما کپودر نگن داتگا؟ یا من نزاناں من چے کناں، من یکیا کپودرا ورگ بدیا، ککڑا ورگ بدیا، من نزاناں چے کناں، شما سوبی نے کجا بیتگتا؟ ما شتی جان شودگا۔ اری بکوئی۔ پسانی نے وا۔ نگن کجا؟ نگن چلا ایرا بچا رنگ توکا۔ السلام علیکم ناکو پیری۔ وعلیکم سلام مولداد، جوڑے بنے۔ جوڑے ڈڈے۔ شکر دا۔ حالاں دے مرچی تو منی میتگا راہ بوتکا۔ ما پترا حالے دے پترا گلو ہوں کنا۔ چہ گلوئے؟ اے تئی چکا منا دل سیاہ کتا۔ چون کتگا ترا؟ اے کایا کنڈی آپا جگا۔ ہاں۔ ایشا منی ول چی کتگا، حراب کتگا، ایشا تو سرپد کا۔ اے کمبہ منی گپا اے نظیراں۔ سرپد و کنگ لوٹاں بچا سادے۔ ہاں ابا۔ سادے۔ ہاں ابا۔ بیا اینگو۔ اے مولداد اتکا گوں گلواں سادے۔ ایشی ابا۔ اے گوشی مولداد گوشی تئی چک کایاں اودا منی ڈگارا لتاواں۔ اے کنڈی آپ روزوا کتگ ئے۔ ابا دروگ بندی اے۔ مارا گرما جتا بیتا۔ ہاں۔ ما اشتی شی کنڈیا جان شودگا۔ ہاؤ۔ ہمودا جانا شودگا بیتگے۔ شی اتکا مارا زا داتا۔ ہاؤ۔ مارا زا داتگی بلے مارا بل۔ ہاں۔ ترا ہوں زا داتگی۔ منا ہوں زا داتگی۔ ہاؤ۔ بچا شما بل لے دری سوا زانا کہ میں دستا کدینے۔ سرپد کنا وتی چکا۔ یو خدایا برتا نی منی گما سرپد بی۔ دل سیاہ کتا، ایر کتا مارا چیا۔ بچا سوت بھائی۔ انگو کن لتا دے منا۔ بچا مولدا سادے گوشی تو بے ننگیں زا داتا چکان گو منا ہو۔ وہ پیریں جاگہ کو دروگ بندا۔ تئی مالیں دروگ بندا۔ دروگ نہ بندا۔ بچا سوت بھائی۔ تو آتی راست گوشی نئے۔ مال گو بی بی سی چکان چیا کتا؟ ہاں، ما بی بی سی آں۔ تو گیترے موہی نئے۔ زاہد ہے، تو زانے بے ننگے۔ پادا من لوگ آتے، برا مانگو۔ پدا میں دست آئے کدے نے تا شما مارا کشتا۔ میری کوٹا کشی، میری کوٹا کشی۔ زندہ جلدی، زندہ جلدی، میری کوٹ لو۔ کوٹا گری بس۔ بوجی، بوجی، بوجی۔ کجے ما وارا۔ پادا دروگ بندگاں کو ارے دیما بیری، دیما۔ پادا۔ دیگه ڈنڈ ملامی میں سرائے دیتا۔ ما گوشتا چک پیت بھی ہمیں موئے نی مروگا تو پیتا گوشا۔ برو حال دا ہوتی نبسا۔ اے چاہاں گراستگاں تی ہمے حکیمیں بچ درمانا کل لگے۔ تو وڑا وہ بیا واب بگراز نا یا۔ چو جھورا کتگاں۔ جھورا کتگاں، وہ بازے چاپتی یار، تا انچو ما کتگاں، جھورا کتگاں، ربو بیا چایا ور۔ اے بلاہیں ترا۔ یا مگوشی ورگات کا۔ ورگ آتکا۔ بل بتا منی کاشی ہراب نہ کنئے۔ برو پہ وتا کاشی یے بیار۔ دگہ کاشی نہ، کاشی و دو بچرا بلا مارا ورگا بل دیان لتا سر توکا۔ بہتا دل ہراب کتا۔ ہمانگو کن۔ تا بل پتا و پترا دبا نہ بے۔ دیانے لتے سر توکا۔ تا او گنوکاں گوں کپتگئے۔ گڑا ما وت آراں تئی دلا۔ بتا سوٹ بے میں تو چم کشتو۔ ہمانگو بے۔ ارے گنجا تو ایشی سرپد کن کتیرا بے۔ یا من چتے گنوکا سرپد بکناں۔ چتے علاجا بکناں نا۔ مارا نگن ورگا نیلی۔ بہتر ہے تو آئیے وہ بل لگو نا۔ جاو تو جھورا کتگا، پر دل کہتے۔ گڑا مار آئیا بدے۔ بگے جندم بے۔ وار چایا۔ سد بے بچا۔ صادق بیل کجا؟ بارے کجا شت من نزاناں۔ یکیا چاہ ریتکگا۔ یکیا استاد داشت۔ ہمیں استاد و حکیم و دگہ ٹاگار و دگہ شعر و شاعری۔ بچا سد بے۔ جنانے لٹے سر توکا۔ چاہ بدی بلے جور کن۔ یا ما نزاناں چارے چاہتگا تو چکا چک کتا اتارا وا۔ ایشی دست نہ اوشتا۔ آرا ہوں سوت کا کم باتا میں سر پک کتا۔ بچا پاد کائے نہ آئے۔ آ چایاں ور جور کن۔ صادق زئیاں گوانکاں بلے نگن وراں۔ بچا تو میں گدان پیسے نے ہمان گو پائے۔ چکا چے بھی دیا، بیچاری چے اے بھی درد دیا۔ نہیں نی۔ من رواں چایاں گرم کنا تو ہمدا بے۔ بچا سرد بئے۔ ترا ہوں آرام نی، ہمانگو بئے، جندم بئے، ماریں تمانی لوگ آئے لیٹ ہیں۔ نگنا کر۔ آرگانے صبر چایا گرم کنا۔ جلدی کا، میں لاپا مشک تچگا۔ مرچی من لگا انت سٹا ہے۔ آؤ، میں پہ تو جوانی چے سٹا لگائنگے، باری تئی گے۔ چرا تو ہچ زام جنے۔ جمعہ میں میڑے جمعہ۔ چکا جتا؟ 500 جتا۔ 200 منا دے گا۔ چی کشی نا؟ 200 منا لوٹی۔ ترا دیا اڑے، ترا دیا۔ اے سال ترا خبرے زعفران، بلاوڑ، مورپور جو منی کٹتگا۔ تم 200 بدل بدے گو۔ او یار روچی یکی خوشی نندے۔ مارا بدنام کنے۔ منی استاد کس نہ کشتا، من چو کشاں؟ او۔ چھ برے شما جاگا جنگے۔ ہاں، چایا ورے۔ کریم مکوئے۔ اما کئی جستا ہے تو؟ کریم مکے۔ کریم مک؟ آؤ۔ کریم مک مرچاں باز دیرے مارا چے۔ یا چیا دیرے، سجے روش مارا کو گونے انگا دیرے۔ ہاں، اسی مرچاں من نوراللہ ستاراں۔ انی بیگاہی منا ملے۔ آؤ۔ چینی من روگا نورکان طرزا سکاں کا۔ استاد، منی کا گوشدار۔ منی گوشدار۔ بس صحیح، انگا تو ہوں محنت لگا، انگا شر ہوئے۔ ارے وہ، انگا تو کچا ہے، انگا محنت لگا۔ ہاں استاد۔ چار انگا ہے۔ ہاں استاد۔ لالا، چے غزل؟ غزل ءَ بل تو تئی کسے سودا بے۔ چے غزل، مرچی ما نصیرے غزل اشکت کن استاد کرا۔ اللہ اللہ۔ کمار چمے تنک دیں۔ تئی عشقا منا بیمار۔ بل نگنا بار۔ ارے تو بل نی ما گرکاں ایرا چے غزل۔ تو نند درتگیں بوٹ شور مکاں۔ اڑے ما نشتگاں۔ چے غزل ادا کمار چمے تنک دیں۔ واہ واہ۔ تئی عشقا منا بیمار کتا۔ اللہ تو غزل ءَ پدے یک رندے۔ یک رندے غزل۔ ما رواں واپس ما غزلی نہ ہم۔ برے اڑے واپس نی۔ من اڑے وابا نہ گتا شمی کاتری کایاں واپس مرچی شپ ما چشاں استاد انچیں غزلے۔ واب نہ آئی چے کنے مجبوری۔ یا اللہ۔ بزگیں پیری نا مرچی ترا واب نئے۔ اے، اے، گنجا تو گپے ترا گوں بکناں۔ آؤ۔ من گوشتہ اے نیاڑیانی پت و ماتاں واب نئے، بلے اے ما وتی مردیں چکانی حالاں گندانی منی گو تئی واب دروگی۔ ما گوشاں بلکہ روچے شر باں۔ اے واروا خدایا برتا، خدائی گنوکی۔ بلے آیاں نگندے چو نراز آیاں واباں۔ یا ٹکائی اوں سد نیست نئے۔ صادق درستاں چی مستریں، تو وہ کمیں حیال کن۔ کنیں۔ لوگ سر ہوں درتا، لوگ حال ہوں اتکا ایشیں۔ گوں پولاتا ما زبانی کتگا، بلوچی۔ ہاں۔ پولات چکونی است ورنائیں، جوانیں۔ باندا تو پوشی بلکہ آہوں کئے رسی۔ ہاں۔ ما اے چکانی توکا منی دل گواہی نداں کہ صادق کو پولات چکا سالوں کو۔ انا پیری مگوشے روچے وشر بلدئی۔ او دل نداں گواہی کہ سالونکانی مراداں گنداں۔ انا انشاءاللہ تا گندے باندا و شر بیاں کار کنا پہ وتا۔ اشانی شری دروگی۔ بزگیں پیری اللہ سرا ایر کنی، بزگیں پیری وس، اللہ سرا ایر کنی وس۔ واہ، ہن دروگے وار۔ وس، بزگ وس۔ نشان ترکگی ہن نہ کنا، نوشی پتی پیریں، کلگیں، جکگیں، تپیگیں، چتریں۔ اے بچہ تئیگاں ٹکائے پر نے گنجا تو۔ شام بہاری کئی، ہو یک گپے جتا وابی گے نا۔ وس دلا وابا دے وار۔ منی دل گواہی نہ داں واہ۔ بس۔ اماں، نگنا دیت۔ مرو ککڑ چکر رینگا۔ کپودر ورگ داتگا؟ آؤ۔ تو کجا پیدا گئے؟ یاد رب شیدا تی۔ اماں کو بھائی۔ شا برو یا، اماں کو شیدا منا دل سے آپ۔ بیا، بیا، بیا۔ بری اماں کو گھر کنی۔ تو واو دا یا۔ او ما۔ ہاں۔ من روا جنگلا۔ برو تی دشمن چے کنے جنگلا؟ رو درمان چنا بلاوڑ مور پشو۔ برو، مدد با۔ وشے ما، من روگا کا پت کے حال دی، بلکہ ہاں۔ من دیر آتکا۔ ہاں، پت کے شما کار مکنے، برو۔ وعلیکم سلام۔ تو دگہ خیر ہے؟ تو شدی تو انٹرویو دے گا، نوکری چے بھی؟ کالی رو گائے گے، امیر جان، یار کہ چی مار ہے، ساری گھر تو امیر آلی چی مار، غریبانی تو خدا حافظ ہے۔ او، ادا انچش ہے، سفارش تو دے کس نہ لگی، سفارش ہے، رشوت ہے، چیز بغیر نبی ہچ۔ ما اس کو محنت کرے تو محنت کتا، اس کا چے کتا، ہچ فائدہ نہیں۔ اگر یہ ملک ہے، ہمیں حال ہے تو خدا حافظ ہے۔ او، کجا ملک ہے؟ پاکستانی۔ ادا امتحان دگہ دیا پاس ہاں، دگہ انٹرویو دگہ نوکری دگہ لگتگا۔ کہ پتا اکا محنت کو، کوڈال جتی، رمبی جتی، پا ترا کہ بری بچ وانی باندا شر بھی۔ بچ سے تو ونتا باز، چکا نے انٹرویو داتا اور نوکری دگہ ملتگا۔ مرچی ما ہمیشہ پشتا ہیں، ہمیشہ نے بلوچی کار نہ کنا، چے نہ کنا، بلوچ چے بکنا۔ امید بلے پیسہ یار، برے یار، چائے موڈ بیگے یار۔ او ستا چائے تی موڈ کہ منی کا کنگنا ہے، وقت بے روزگار ترا خبرے، منی کا زرے نے۔ ہاں، خبرے یار، ما وانی انٹرویو داتا آ گیا، ما وا سفا کنگا۔ اڑے، شمے چائے مسئلہ ہی گل۔ در محمد ککڑی نشتا نا ہوٹلا، ہائی ککڑا تعریف بے، چا، بوتل، بسکٹ۔ درمان، السلام علیکم۔ وعلیکم سلام۔ ماشاءاللہ یار، چی مرگے۔ ماشاءاللہ، پورے ٹارزن خاندانی مرگے ہو۔ یار، ہما مرگے۔ شاہ رخ خان۔ یہ ہما مرگے جمعہ مرگے اس کے پنچا جتی۔ ہما تو نہیں؟ ہاں۔ درمان تی میڑ کدی گے؟ جمعہ۔ جلال مرادا۔ جلال مرادا، الکامو۔ ارے، ہوا الکامو۔ ارے، ہچ نہیں کوکر۔ یکیں پنچ مالیں شی دیما۔ ارے، ہوٹل سائے چاہ بیار۔ بلائی بجے۔ ہاں، بجے نہیں۔ چی مرگی؟ ہاں، مرگی ہے، شما یکیں یکیں روز آتی پنچا۔ یا اللہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا ترا ہیرے چو جڈی ئے گا ایکو نشتگے؟ گڑا چون کناں؟ مات کوئیں؟ مات شمے ماتیں، دپ پچیں لوگ نیلی جونوار پیما۔ گڑا منی برات کجا؟ برات وت یکے ہمے حکیمیں سوبی شتا جنگلا، شپ اتکا آشائیں دنیگا گاریں۔ او یکے ہمے ککڑانی دمبیں، بلے پلانیا گوں میڑینانی، بلے پلانیا گوں میڑینانی۔ رمویں او مات دمبیں لوگ پہ لوگاں تچان، تچان، تچان۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا مرچی تو چو گی مرتگ ئے۔ اور گی نہ مراں گڑسا کوراں۔ ترا وا گڑسا کوش تئی دے نقشہ تو چلے آرگا یا۔ ترا گڑسا کوشتا ایر کتا۔ اے توپو منی دیما ایر کتا۔ ابا، وتی مبارکیں دستا شاہ رخ خان بڈا بجا، بلکہ جمعہ کٹی۔ او ہے، ایشی کٹگ بیا کارتی زرتیں نارشت کتیں شرترا الار کتیں۔ تو منا دور داتے، بلے منی شاہ رخ خان دور مداتے۔ باں یکی مائیگیں۔ ہاں، رولتگ، رولتگ پیداگیں۔ ابا، سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا، مرچی ترا درمانا پیتر، بلاوانا مر پجو انگی پترکا۔ اس درمانا سرا بجا وتیگا۔ مرچی شی ناما مگرا اشیا گڑسا کشتا یا جنگی گے مرو۔ چکانی ناما ہوں مگر تئی ابر دپر اول دگے میتگی آئے رو۔ یا ترا وہ گڑسا کشتا۔ بس کاں جندم بئے۔ شما بمنے جندم بئے تا ایشاں ودا منا کشتا ایر کتا۔ پادا بچا وتی درمانا برواں گوں مات سرا بجنے۔ سجے روچ محنت کا، محنت کا، شپا بیا پدا ہماتی کرنڈگیں۔ کرنڈگ، کرنڈگ، چو۔ ہاں۔ تکو آرتو مان نے۔ آرت کجا کتگاں؟ شمارا پتکا داتگاں، کجا کتگاں؟ ہو، ہو۔ بچا سد بئے تو۔ چکانی اپال اتکا اشیں۔ آ کریمکا بار بلی پس ٹنگتگاں شتا ما شاعرانی دمبئیں۔ یا حکیمے جنگلا بیتگ و جنگلا بیتگ نوکی اتکا۔ یا درمحمد ککڑ بگلائینی برے انگرو رو برے آنگرو کئے میڑینانی۔ کجا میڑینیت، کجا کار کنائے منان ترا لاپ دیاں۔ ترا ہما ہبر یاد اے فقیر محمد تئی برات اے؟ تئی برات اے؟ تئی برات اے؟ منی برات نہیں۔ انا تئی برات نہیں نا۔ اچھا، سود بئے۔ جی اندا دگہ متا پہ و چکا۔ شما کئی چکا شرے؟ ما ہمے دوئینانی۔ گڑا فقیر محمد کئی چکے؟ آہو ہمیشانی۔ یا۔ تئی چکے سادگا سوزے داتی۔ ہو۔ کہ برو تو اسکولا، اسکولا نشو دو شاما جتی تو آئی انچیں زا داتاں بے ننگے۔ ہو۔ تو آئی انچو کو زار گتا شتا آئی گوادرا نشتا، گوادرا سے شتا ادا ایرانا۔ ایشی آئیگی کہتے برو آئی جوڑی کا۔ من نی آئی وش اتکا نرواں کہ دبئی آ یا ایرانا چے بے ایشی آئیں سینٹے و گد پک گرگا اتکا۔ انا برو آئی جوڑیاں۔ من نرواں کسی جوڑیاں۔ انا چیا نروئے؟ منی واک نکاں۔ نکنے کے گوشتا جدا بی؟ ای و جدا نوی بلے ترا بدا چونے ہما گو بے سار پتا۔ شیا مکو شیا تو شیسا گتا براتا شیسا گتا اے و مرگی گی۔ سمجھائنی۔ ما وشی خدا بہ سمجھائنی او گنوکے۔ اے گنوک نہیں، تو گنوک کتا۔ بچا تو میں دل بد کتا گنے ربڑا۔ پادا، پادا ترا گوشاں۔ پادا، پادا۔ ہبر اثر پد نہ بے تو۔ برو ہاں، پادا۔ جاؤ در محمد۔ ہاں۔ شما یار منی پیرے پت جتا بے عزت کتا۔ اے پتا من پہلا زیادہ آتا، منی پت بھی زیادہ آتی۔ کنڈیا جگہ، واللہ جگہ، منی پت شمارا خبرے کا پتہ کاش ہوتی پت کرا دروگ بندے۔ ہاں؟ بڑا ہو تو پی بی سی وہ بھی نا۔ پی بی سی میں بھی اچھا۔ برو بیار آئیو۔ تا گارا بی بی سی چکا ما ہڈ کرائیں نا۔ یعنی لٹی لٹی سر توکا بل ٹک ٹک مئے سر و درد دیں۔ ہجی روچ بجاں باغا کوڈال بجاں بجاں بیا لوگا دمانی آرام کنے شوے دا سیر بور کو نہ بوری۔ شوے مات کوئی؟ بارے مات کوئی مارا وہ خبر نہیں۔ گڑا شتا میں شدری میتگا چلم کشی وتی پپڑان ساڑی نی۔ نئے لاما بی بی سی چکا، نئے لاما بی بی سی چکا، نئے لاما بی بی سی چکا۔ توڑے ککڑا وہ ڈبا کا۔ بچا ترا کیا چو پارمی ککڑا پات کا؟ ابے بی بی سی چکا۔ بی بی سی چکا لانچا شتا ہوا۔ اڑے دریا گنجے کپتا سجی میتگ بچے کتکا زانا میں ٹکر۔ کدی اتکا؟ منا ششتگی، ٹپتگی، پرتگی، باقی تاپا دے چلتا۔ منی برات چما برانی بیرا گریں۔ برے اڑے کریم بو، میں برات کپتی نے چے برے بیرا گرنی۔ اڑے حکیم برے، برے شی بیرا گریں شی باہر دے۔ برے ایٹے ما کریم بخش کوٹ لاملی ردے گرنی۔ ادا اسے بی بی سی چو کدا نشتا، جا گرتی جو رنگیا پچ پچ کنتی۔ یہ کیا گڑے تو؟ منی برات چیئے جتا تو؟ برو کالا کمرہ جا۔ چلے برو ترا شما۔ برات چیئے جتا؟ گشتو برات چیئے جتا؟ موتا چہ چوروے بیتا، یتیمے بیتا، بے کسے بیتا، پیرے مردے شما جتا بے زر کتا، تی برات ما انگت شما برات بیتا، جتا نہ جنانی۔ اے دستا گندگے نا، ایشی ءَ گوں من یک کشا بدنام ءَ پر پر جوڑ چکتا۔ مرچی من اے دستا ہوں ترا چوپاں۔ ارے برو اچھی بے باگے پتے چی راتے بے پیدے بچ تا جبتا۔ اے بدنام والے، ارے جلدی بدنام والے، ارے بدنام والے۔ جلدی، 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 جلدی۔ پچا بنندے دا۔ اے کئے را چور ہوا کتا؟ پادا بچا۔ پادا۔ او درتا ہوتا ہونا اور ریش کتا ہوا۔ او چے دا مردم نکنا، عرب نکنا لاتے۔ مولداد۔ مولداد یار، بزگیں مردمے۔ تئی چو کار پدا گندگا منا نہ لگی تو مولداد بچے۔ نہ، مولداد شیطان شریف بشاں۔ بس۔ ہمے تیزیں ہبراں گوں مرچی ما اے حالت ءَ رستگیں۔ عزت مکنے مستریں مردمے شما۔ یک مستریں مردمے شما دیوان ءَ کئے شمارا اے تمیز نیست ایں، اینوں چتو ہبر بکنے ما۔ ہمے کچکانی پیما شما دپا کشگے۔ ہاں بچا، ہاں بچا، تو کئی چکے؟ پیری ہے۔ پیری ہمشیں، ہمے لوگ نی کشی ٹاپو ٹاپروں۔ ما ہمے بزگیں پیری چکیں۔ شما بزگ نئے، اے تی براتیں آئیں۔ آئی مات سجیں روچ ہمے ککڑانی میڑینگیں بے زبانانی۔ حقاں گپتاں مرچی چہ چتوریں۔ نہ رنگے استنی، نہ صورتے استنی۔ اے مرد حکیمے۔ تری مردماں بڈی۔ پیری مئے ہوٹل دپا چہ روگ ءَ تاں درماناں بہا کنگ ءَ 5 5 روپیہ شرم ہوں نہ تی کارانی پدا۔ اے مرد شاعرے۔ اے غریبیں مردمانی کار نہ انت۔ تو دگہ سنگتاں، سنگتاں وتیگاں پورو ئے۔ شما کدی شر بیتا؟ شما وتی پتے حالا بچارے۔ سجیں روچ رو داں جان رمبی، جان رمبی، جان رمبی۔ مرچی ما بیگاہ دیت منا گریوگی ءَ سر کو۔ تارا سوارا آئے گئے غریب۔ شما اڑے کمو لج نہ بی وتی پسرا۔ کمو وتا بچارے۔ دگہ چے کنگا، شما چے کنگتا؟ بس ہمے جی بودکاست کے داداگیری ءَ، اشی حالا بچار چتو کتا غریبیں مولداد بچے۔ شما چار کسے ہمے یک گلاشے، شمارا لج نہ بیتا؟ بس شرمی ءَ برے یار۔ منا مرچی وتی سرا سک افسوس بئیگی۔ یک نصیحتے من شمارا کناں، شما منی چکے براتانی حساب ءَ۔ مئے سردار جو جان نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینتگ کہ دشمنے جنگا چہ آئی ءِ معاف کنگ 1000 درجہ بہتریں۔ شما ہوں براتے، پادا یک دگری دستاں بگرے۔ دست ما دست بیتا، ہرچے بیتا۔ معاف بکن۔ معاف۔ معاف۔ برو بچہ، پادا سے جلدی۔ یا پیغمبر، ترا خوش پر، ترا باز ہے، معاف بکن۔ ارے ملا عبداللہ، ہرچی فیصلہ ہو بیت، تو برات کتی، ہاں؟ ہاں۔ اے بخشلا نے؟ ادا نشتہ؟ شہر بازار یلدا۔ ہمو روچ کئے ہمے درچک چیرا نندیت، ہاں۔ او یار، چی ایں؟ ہوٹلاں، شہراں، بازاراں یلدا کئے ادا ایکوا نندی تنا۔ برے مرچی شی درد چی گما کونچیں۔ مرچی یار شی درد گم جست کنگ لوٹاں۔ برے مرچی جست کنے۔ برے۔ برے۔ علیک۔ وعلیکم السلام۔ تو جوڑے؟ درد؟ اے کل ہے رے؟ اے تو میتگا، اے بازاراں، اے ہوٹلاں یل دے، تنہا کائے درچ چیرا نندے، آخر تی درد و گم چیاں، مارا ہوں بگو۔ بے صادق جان، اے درد، اے رنج و گم، اے درد و دور، اے ابیتکی، اے ایوکی منی زند ءِ ہمراہ انت۔ پما اے گم، من گمانی لیبوکاں۔ پما اے درد، من دردانی ناروکاں۔ پما اے رنج، من اشانی زانوکاں۔ پہ شمئے گوشگا اشاں اے کم نہ باں۔ گم گوشگا چہ دیر نہ باں، کم ضرور باں۔ انچو کہ وشی ہیالانی گوشگا چہ وشی باز باں، انچو کہ گماں گوشے گڑا گم کمتر باں۔ مرچی وتی دل ءِ حالاں بگو، مرچی بگوش مارا سئیناں وتی دل ءِ حالاں۔ بدے دستا منی، دستا منی دو۔ بدے دستا منی، دستا منی دو۔ او منی حالے مکا جستا منی دوست۔ او منی حالے مکا جستا منی دوست۔ ہما گرانے نا دل درستا منی دوست۔ ہما گرانے نا دل درستا منی دوست۔ منی حالے مکا جستا منی دوست۔ کول وارے، او بہارے موسم آلو کول وارے، چمن اوستانی گیری مرچا منی دوست، چمن اوستانی گیری مرچا منی دوست۔ منی حالے مکا دوستا منی دوست۔ غم و اندوہ و درد و آزگیں دل۔ او غم و اندوہ و درد و آزگیں دل چہ بن بنداں۔ بن بنداں، چہ بن بنداں دلوں سستا منی دوست، منی حالے مکا دوستا منی دوست۔ صحبت و تران، گجارے وش نیاتکاں صحبت و تران، اے حالا ہم منا گپتا منی دوست، اے حالا ہم منا گتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ سر تئی پرواہ مباتی، او سر ساہ تئی پرواہ مباتی، منی وفات برگشتا منی دوست، منی وفات برگشتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ ایشومیں دلا چے بود کاری، ایشومیں دل پدا چے بود کاری، جگر گوں کنٹگاں سکتا منی دوست، جگر گوں کنٹگاں سکتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ منا گوں تو منی دوست ہچ گلہ نیست۔ او منا گوں تو منی دوست ہچ گلہ نیست۔ من دیریں دل وتی ششتا منی دوست، من دیریں دل وتی ششتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ زپ بی چولاں گوں بانل، او زرے زیراں، زیراب بی، زیراب بی، زیراب بی۔ او زرے زیراب بی، چولاں گوں بانل، امیتانی تیا پرشتا منی دوست، امیتانی تیا پرشتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ گما گرانے نا دل، گما گرانے، گرانے، گما گرانے نا دل، جستا منی دوست، منی حال متا جستا منی دوست، منی دوست۔ من ترا نازے، کجینا در محمد؟ 1500 شرط بستی، کجا رو نا قبرا رو جی؟ ما وتی پیسہ گرانی نیلانی۔ مانی بیتا۔ ککڑا بر، زمو ڈبا کا۔ یا اے بیٹا روپے۔ بیٹا وت روپ۔ آ کہ من روپانے، ککڑ شبے کا من روپانے۔ رمو بیٹا روپ۔ بیٹا روپ برو۔ پاپا ادا وقت انی ککڑا رشتہ۔ جا بچا پہنچا ہے پاپا۔ اے بے ایمانی اے بیتا۔ ابا آئی ککڑا مئے ککڑ چم کشتا۔ آئی بے ایمانی کتا۔ ککڑ مانا شما میڑینتگا؟ آؤ۔ تئی سدرک دروگے در محمد۔ اے بے زبانا ترے میڑینے کور لنگ کنتے۔ خدائی حقے شمارا نہ جا۔ مارا وا خدایا گتا شما کار پد اتکا ایشاں۔ واجہ سلام علیکم۔ شما جوڑ ڈر شر جوڑ، طبیعت شمئے وش ایں؟ واجہ ما آرتا بھلاوڑ مورپجو انگی پترک زارے زارک بکمیدار جنی ناکن۔ اے درمان چونکہ جوان، پیرمرد اور کسانیں چکانی واسطہ باز شریں درمانے۔ اگاں پیرینانی دتان رتکگاں تو دوبر کایاں۔ اگاں کسی ءِ مید رتکگاں تو دوبر کایاں۔ اگاں کسی دیم کرچکیں تو دوبر شر باں۔ اے منی انچیں درمانے شمئے کسی کرا نہ ملی، نہ ہی شمئے میتگ و بازارا ملی، سوائے عبدالحکیم جان کرا ملی۔ اے درمانے قیمت ناکو 5 روپیہ، صرف 5 روپیہ۔ واجہ 5 روپیہ۔ ناکو 5 روپیہ۔ واجہ توضیح، اے قبضیت، لاپ درد، سر درد، پاد درد، درستانی واسطہ شریں۔ منا بھی ایک درمانے کا تعریف کنی ہے۔ جی واجہ۔ اس کے منع نہیں ہوا۔ واجہ تو نظیر ہے؟ اے درست واسطہ شریں۔ ہاں، یہ تو بار چنچک دندو کتا۔ اردہ پتہ کمیں۔ اگا بیت تئی بات۔ واجہ 5 کلدار نے، ٹھیک ہے۔ واجہ دگہ کسی ءَ لوٹی بگوشے منا۔ ناکو تو۔ ٹھیک ہے، چوشیں مردم منی دائرہ نی۔ اے درمان شمے کارا کایا نہ آیا، بلے 20 روپی منا ملے، منی کار شر بیتا۔ بخشی۔ درشان کن وتی دل ءِ حالاں، گوش ئے مارا۔ بخشی، اے مئے سئینانی ضد ایں، مرچی بدے وتی دل ءِ حالاں مارا۔ سوچے چیا موجیں دلا، دل سوچگی دارے نہ انت۔ اے مندرکا گندئے، اے منی لال ءِ داتگیں داد انت، من ایشیا چہ بے حال نہ باں۔ لال منا سک دوست ات، منی زرد ءِ اومان، منی اوست ات۔ من وتی پت روان دات کہ منا پہ لالا زامات بکن۔ پتا منی زاماتی ہبر برت، آیاں قبول نہ کت۔ گوشتی شمے تئی چک محنت نہ کن، کار نہ کن۔ گڑا آیانی گپانی وجہ ءَ چہ ما محنت کت، کار کت، پہ وت لوگ بست، پہ وت جاگہ بست، سور جت، سجہیں چیزانی تیاری کت۔ پدا من وتی پت روان دات۔ آیاں منی ہبر قبول کت، منا زاماتی ءَ زرت۔ منی سیر ءِ گر و گیش ات، منا لال سک دوست ات۔ من و لال سک وش اتیں کہ مئے دلانی تمنا پورا بئیگا انت۔ بلے چون اچانک چہ منا لال سست و جدا بیت۔ من گوں درد و غماں، لال مقیمی جاگہ بیت۔ جدا بیت؟ چتو جدا بیت؟ آ ملکمیت ءَ وتی مال کت۔ آ ملکمیت ءَ وتی مال کت، بلے لال شتا یات دلایاں۔ پہ گل ءِ عشق ءَ من چو جلایاں۔ چہ منا برت ملکمیت ءَ منی دوست، لال ءِ داتگیں دردانی من ہدایاں۔ تئی جاگہ دگہ کے بیتیں؟ تو وا گنوک بیتگا، یا وا چرس کشتگی تی، یا شراب وارتگی تی، یا خودکشی کتگی تی۔ بلے یار، شاباش تئی دلا، شاباش تئی دلا۔ تئی جنتا وتی کلا بیارا۔ تو بھی کمے محنت بکن، ترا جنت کئے رسی، کمے محنت بکن تو۔ پنتے دیاں۔ اگر ماتے و پتے یک بچے ورنائیں پوت بہ بی، آئی ءِ پوت بیگا گوں ہور مات ءُ پت ءِ ارمان ہوں ہمودا مراں، دپن بیاں گوں۔ من پمیشکا شراب نہ وارت، خودکشی نہ کت، گنوک نہ بیتاں کہ منا ذمہ یے است ات۔ ٹیم بیتا، شما بھی زانے اسریں۔ بریں، بریں۔ نماز کنیں۔ بریں۔ اڑے چے بیتا منی پتا؟ ابا، کئے چیا دانا، ابا چے بیتا یار؟ پتا اڑے باز زہر وارتا۔ ابا، میری طرح چے بیتا، بارے ابا، ابا، پتا چار ابا، ابا، کچے ارے۔ او پیری سایہ یلتا، ابا، پیری مو، ابا تا، ابا تا، پیری مولے، پیری ابا۔ بیچارے پیری چے بیتا، بے فکر بے، اما بے فکر بے، انی گولی ہے، دے، انی گولی ہے، یلتا برے ڈاکٹر برنی۔ مرتی ڈاکٹر حکیم صادق بارے کجا نرسا کئے کری موتا مرتی مئے شتا یا اللہ۔ مرتی اب پیری۔ مرتی منا وا چکا چارا کجا۔ والا والا ما شتا اللہ بارے کجا۔ آ بھئی، انچو وابے پورا مئے بلوچ قوم۔ ڈاکٹر، او ڈاکٹر، وپتگیں مردانی میش نرکاراں۔ داں کدی مریضے بیا، من ہم راہ چاراں۔ بس آ جن۔ چون طبیعت؟ اے شربت ما وارتا، انگا گندتر بیت ما۔ شربت وارتا گندتر بیتے؟ چچو چمچی وارتا؟ مئے لوگ چمچی نہ بیتا، ما ہنسک پرے وارتا۔ ہاں؟ ہنسک پرے وارتا؟ اڑے بلوچ، اے تو چے کتا؟ ما ترا کو سہ سہ چمچی بوار۔ اے تی حالت ارچا؟ آسی کا جار کا؟ بٹنا بند۔ چنچنی کا وان گے؟ نومی کا۔ ڈاکٹر! او ڈاکٹر! ٹھیک ہے۔ چے کشی؟ توکا بیار ایشی، توکا بیار ایشی۔ چے بیتی؟ ڈاکٹر، باغا زہر چڑھے ہوئے تو زہر گتا۔ زہر گتا؟ کیا وہ زہر گتا؟ جنینا وہ زہر گتا۔ یہ شرے نا کو یہ زہر نگے۔ یہ خبر کہاں، یہ نا کو زہر نگے، نا کو او کہاں دیو۔ ڈاکٹر نہ سٹ، برا چے۔ دپا بچکا۔ اے توکا چے چبر کشتا؟ نہ ڈاکٹر، مشوک دپینی۔ مشوک دپینی، اے زہر کم مشوک زیادہ گتا۔ شنی میں درمان دیا، یک سچنے اودا بجنی۔